السلام علیکم دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت وچ اڄ دی کہاݨی نال۔ اڄ دی کہاݨی دوستو نہایت ہی دلچسپ کہاݨی ہے۔ تے اے ہک پشتون عورت دی تے ہک ٹرک ڈرائیور دی کہاݨی ہے۔ تساں آپ سݨ کے فیصلہ کرائے۔ دوستو، تہاکوں پتہ ہے کہ نہیں، میں کجھ عرصہ ٹرانسپورٹ نال وی وابستہ ریہاں۔ میݙا اپݨا ٹرک وی ہوندا ہئی۔ پر جیڑھلے اݙے دے اتے ٻاہندے ہاسے تے وت ہک ٻئے دے نال شیئر کریندے ہاسے، یار، بھئی تیݙے نال کے گزری، تیݙے نال کے گزری، ہک ٻئے کول واقعات سݨدے وی ہاسے، سݨیندے وی ہاسے۔ تاں اے ہک دوست ساکوں واقعہ سݨایا ہئی، اے میں تہاݙی خدمت وچ پیش کریندا پیاں۔ ہک ٹرک ڈرائیور ہئی دوستو، پٹھاݨ ہئی، پشتون۔ ناں ہئی اوندا شیر دل خان۔ اے فرضی ناں ہے وے، شیر دل خان فرضی ناں ہے۔ ناں میں ایندے تبدیل کریندا پیاں، مناسب نہیں لڳدا۔ نہایت ہی ہک شریف آدمی ہئی او ڈرائیور۔ ٹرک وی اس اپݨا رکھا ہویا ہئی، ہک او ہوندا ہئی تے ہک اوندے نال کلینڈر ہوندا ہئی۔ انہاں ہک ݙیہاڑے ٹرک دے وچ سامان لݙا ہے۔ او زیادہ تر خیبر پختونخوا، KPK دے وچ چلدے ہن، کیونکہ انہاں دا اپݨا علاقہ ہئی، زیادہ تر انہاں ہی چلدے ہن۔ ہک ݙیہاڑے انہاں سامان لوڈ کیتا ہے تے روانہ تھی ڳئن۔ ہک لنک روڈ ہئی، لنک روڈ دے اتے ویندے پئے ہن تے اڳوں اتھاں کجھ بھیݙاں ٻکریاں روڈ دے نال چردیاں ودیاں، روڈ کراس کریندیاں پئیاں ہن۔ اس شیر دل پٹھاݨ ٹرک روک گھدا ہے، بھئی اے آسانی نال ٹپ ونڄن۔ او ساریاں جیڑھلے بھیݙاں ٻکریاں ٹپ ڳئین نا، اس توں بعد وت اوں جیڑھلے ٹرک کوں چلائے تاں اچانک انہاں دے وچوں ہک بھیݙ دا ٻچہ جیڑھا نا، او ولا پچھاں بھڄ کے ٹرک آلے پاسے آ ڳئے۔ اس کوشش کیتی ہے، لیکن او ٹائراں دے تلے آ ڳئے۔ او تکھے تکھے ٹرک روکا ہے۔ ٹرک روک کے تے اوکوں ݙٹھس، بھیݙ دا ٻچہ تڑپدا ودا ہئی۔ اس کوں ذبح کیتا ہے۔ حلال چیز ہے۔ اوکوں ذبح کیتس، ٹرک سائیڈ تے کھڑایا نے۔ کلینڈر کوں آکھس، توں اتھیں ٹرک دے کول ٻہہ، میں پتہ کراں بھئی مال کیندا ہے۔ اتھاں کہیں بندے کول پچھس، یار، اے بھیݙاں ٻکریاں، اے مال کیندا ہے؟ وت انہاں ݙسیا بھئی اے فلاں بندے دا ہے تے فلاݨی جاہ تے اس دا گھر ہے۔ اوں اتھوں او بھیݙ دا ٻچہ ذبح تھیا ہویا، او اس چائے تے پچھدا پچھدا اس گھر لڳا ڳیا۔ دروازہ کھڑکایس، ہک عورت دروازے دے اندروں جیڑھا ہے، اوں پچھے، کون؟ اس آکھیا، بی بی، میں ہک مسافر ہاں، پردیسی ہاں۔ اس آکھیا، حکم کرو، کیویں آئے وے؟ اس آکھیا، پچھس بھئی اس گھر دا کوئی مرد؟ اس آکھیا، او کم تے لنگھ ڳئے۔ تساں پردیسی وے، روٹی کھاوݨی ہے، کھاݨا کھاوݨا ہے، تاں تساں ݙسو، تہاکوں مل ویسی۔ اس آکھیا، نہیں، میں پردیسی ہاں، مسافر ہاں، ہک ٹرک ڈرائیور ہاں۔ ایویں میں ٹرک تے آندا پیاں ہمی تے اڳوں اے حادثہ تھی ڳئے۔ تہاݙا ہک بھیݙ دا ٻچہ میݙے کول ٹرک دے تلے آ ڳئے تے اس کوں میں ذبح کیتا ہے۔ تے جیڑھا اس دا کوئی جرمانہ ہے، جیڑھے کوئی اس دے پیسے ہن، او میں تہاکوں ݙینداں۔ اس آکھیا، بھیݙ دے ٻچے کوں سائیڈ تے رکھو، تساں خیریت نال ہیوے؟ اس آکھیا، جی الحمدللہ میں خیریت نال ہاں۔ اوں آکھیا، تہاݙا ٹرک وی خیریت نال ہے؟ اس آکھیا، جی ہاں، خیریت نال ہے۔ اس آکھیا، تساں ونڄو، کھاݨا کھاوݨا ہے تاں تہاکوں میں کھاݨا کھواواں۔ اس آکھیا، نہیں، تساں میکوں پیسے ݙسو، میں پیسے ݙیواں۔ اس آکھیا، کوئی پیسے شیسے کونی، اساں پشتون لوگ ہیں، مہمان نواز لوگ ہیں، تے خاص طور تے مسافر پردیسیاں دی تاں اساں بڑی مدد کریندے ہیں، بڑی ہیلپ کریندے ہیں۔ کوئی مسئلہ کونی، اللہ پاک دی رضا اسے دے وچ ہئی۔ اے اللہ پاک دا امر ہئی جو ساݙی جیڑھا نا اے بھیݙ دا ٻچہ ٹرک دے تلے آ ڳئی، اس دی زندگی ایہو کجھ ہئی۔ تے توں ونڄ، میں کوئی شے نہ گھندے۔ اس آکھیا نہیں بی بی، توں کوئی شے تاں گھن۔ اس آکھیا میں تے ہک پیسہ ہی حرام ہے۔ اللہ پاک دی اس دے وچ کوئی بہتری ہوسی۔ ساݙی جیڑھی روایت ہے، اساں اس روایت توں ہٹ کے کم نہیں کر سڳدے۔ توں مہربانی کر، ایکوں رکھ چا تے توں ونڄ۔ اوں پیسے نہیں گھدے، اوندے اصرار دے باوجود ہی اس او بھیݙ دا ٻچہ جیڑھا نا، او ذبح تھیا ہویا، ٻاہروں رکھا چا، او لڳا ڳیا۔ جیڑھے ویلے اتھوں گزردا ہئی نا، تو اس کوں واقعہ بڑا او یاد آندا ہئی۔ اس واقعے کوں تھی ڳئے تقریباً 4-5 مہینے۔ اوں سوچا ہک ݙیہاڑے، اس آکھیا یار کتنے اچھے لوگ ہن، تے میں انہاں واسطے کجھ وی نہیں کیتا۔ اس کے کیتے ہک ڳاں گھدس، نال اس دی ہک وچھی وی ہئی، پھل ہئی اس دا۔ بھئی اے اس عورت کوں ونڄ کے میں ݙیساں، جیں میݙے اتنی عزت کیتی ہے، اتنا احترام کیتا ہے، اے اوکوں ݙیساں۔ اوں ٹرک دے وچ لݙ ݙتا ہے، وچھا وی تے ڳاں وی۔ اس توں بعد روانہ تھی ڳئے۔ اتھاں جیڑھلے پہنچے، ٹرک سائیڈ تے کھڑا ہے، ٹرک سائیڈ تے کھڑا کے تے وت اتھاں لڳا ڳئے اس گھر دے وچ، دروازہ کھڑکائے، کوئی بندہ ٻاہر نہیں آیا تے نہ کوئی جواب ہے۔ اس ݙو ترے دفعہ دروازہ کھڑکایا، کوئی جواب نہیں آیا۔ اتنے تک ہک بزرگ خاتون پروں آندی پئی ہئی تے اوندے کول اس پچھے، کیونکہ او پشتو سپیکنگ ہئی، اوندے کول پچھس، اماں اے گھر والا کتھاں ڳئے؟ اس آکھیا، ٻچہ او تاں مزدوری کرݨ ڳئے۔ وت بڑا جھجکدا جھجکدا پچھس، کیونکہ مناسب نہیں لڳدا کہ ہک پشتون عورت دا ہک نامحرم مرد پچھے۔ بہرحال اس آکھیا، اماں اس دی گھر والی کتھاں ہے؟ او کہیں جواب نہیں ݙتا۔ اس آکھیا، ٻچہ توں اس دی گھر والی دا کیوں پچھدا ہے؟ اس آکھیا، اماں اس دا ہک احسان ودا ہے میݙے تے، تے میں اس احسان دے واسطے آیا۔ اس آکھیا، ٻچہ او تاں کونی اتھاں، اوکوں تاں تقریباً 4.5-5 مہینے تھی ڳئن، اوکوں تاں خاوند طلاق ݙے ݙتی ہے تے او تاں اپݨے پیکے لڳی ڳئی ہے۔ اس پچھیا، اس عورت کوں اوندے خاوند اماں کیوں طلاق ݙتی ہے؟ تاں ٻہوں اچھی عورت ہے۔ اس آکھیا، ٻچہ ایویں بھئی انہاں دا ہک دفعہ ٹرک دے تلے ہک بھیݙ دا ٻچہ آ ڳیا ہئی تے او پردیسی ہئی، مسافر ہئی، اس عورت اوکوں معاف کر ݙتا۔ اس آکھیا، میں تیݙے کول کوئی جرمانہ نہ گھندی، پیسے نہ گھندی۔ جیڑھلے اس دا گھر والا آئے نا، اوں عورت اس کوں ݙسیا بھئی ایویں واقعہ تھیے تے میں اوندے کول پیسے نہیں گھدے۔ اوندا خاوند اوندے تے ناراض تھیے بھئی تیکوں پتہ ہے بھئی اے مال جیڑھا ہے اے ساݙا نہیں، اے اساں کہیں دا مل تے چرینے ہیں۔ ہݨ اس مالک کوں میں کیڑھا جواب ݙیساں؟ جیندا اے ایہو لڳا ڳیا، اس آکھیا اے اللہ دی مرضی ایویں ہئی۔ تاں او اتھوں انہاں دی کوئی تلخ کلامی تھئی ہے تے اس پٹھاݨ اپݨی بیوی کوں طلاق ݙتی ہے چا بھئی توں ونڄ۔ او ہݨ اپݨے پیکیں ڳئی ٻیٹھی ہے۔ او شیر دل پچھدا ہے بھئی اماں او کیڑھی وستی چ ہن، کتھاں ہن؟ انہاں دا او ایڈریس گھندا ہے۔ ایڈریس گھن کے ولا ٹرک کول آندا ہے، سٹارٹ کریندا ہے۔ پچھدا پچھدا او وستی چ پہنچ ویندا ہے۔ اتھاں کجھ لوگ جمع ہن، اے وی اتھاں پہنچ ڳئے۔ سلام کیتس، سلام کر کے اس دے والد دا پچھس بھئی میں یار اس بندے کوں ملݨا ہے، اے ایندا گھر کیڑھا ہے؟ او مجمع دے وچ ہک بندے ݙسیا بھئی اے فلاݨا بندہ، اے اوہو وی جیندا توں پچھدا کھڑا ہے۔ او ونڄ کے اس کوں ملے، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اس آکھیا جی حکم۔ اوں آکھیا جی میں تہاݙے واسطے آیاں بڑی دور اچوں، تے ہک چھوٹی جیݙی ڳالھ کرݨی ہے۔ اس آکھیا، ڳالھیں بعد وچ کریسوں، توں پہلے میݙے گھر ڄل نا، اتھاں پہلے توں پردیسی ہیں، مسافر ہیں، پہلے توں کھاݨا کھا، وت تیݙے نال ڳالھ تھیسی۔ او گھر گھن آیا، او آہدے، یار، کھاݨے کوں راہوݨ ݙے، میں ہک معافی منگݨ آیاں، میں ہک مجرم ہاں تہاݙا۔ اوں آکھیا، یار، ساریاں ڳالھاں سائیڈ تے رکھ، پہلے توں کھاݨا کھا۔ پہلے اس کوں کھاݨا کھوایس، اس کوں پچھس، ہاں، ہݨ ݙس، توں کون ہیں، کیویں آئیں؟ اوں وت ساری تفصیل ݙسی ہے بھئی میں فلاݨا ٹرک ڈرائیور ہاں، جیندی وجہ کول تہاݙی ٻچی کوں طلاق تھئی ہے۔ تے میں معافی منگݨ آیاں تہاݙے کول کہ میݙی وجہ کول تہاکوں اتنی تکلیف تھئی ہے، تہاکوں اتنی پریشانی تھئی ہے۔ اس آکھیا، بیٹا، اس دے وچ کوئی فکر کرݨ دی ضرورت نہیں۔ جتنے تائیں میݙی ٻچی دا رزق اس گھر دے وچ ہئی، اس اوہو جتنا رزق کھاوݨا ہئی۔ جس ٹائم اوندا داݨا پاݨی اتھوں ختم تھی ڳیا، اللہ پاک سبب بݨائے کہ تیں اتھاں ہݨ نہیں راہوݨا، او لڳی ہئی۔ اللہ پاک دے ہر کم دے وچ کوئی بہتری ہے، اس دے وچ ہی کوئی بہتری ہوسی۔ اس آکھیا، میں معافی منگنا تے میݙی ہک چھوٹی جیݙی گزارش ہے۔ اوں آکھیا، ݙس۔ اوں آکھیا، اگر محسوس نہ کرو تساں، تو میں شادی کونی کیتی ہے جے توݨی تساں میکوں جیڑھا ہے اگر رشتہ ݙیو چا، تو اس دے نال اتنی اچھی تے نیک خاتون ہے، میں اوندے نال شادی کریساں۔ اس آکھیا، ٹھیک ہے، توں اپݨے والدین کوں گھن کے آ تے اساں جیڑھا ہے نا ایہو کریسوں، لیکن اس توں پہلے میں اپݨی بیٹی کول پچھ گھناں۔ او اپݨی بیٹی کول ویندا ہے، اس کوں آہدا جیڑھا ہے، ایویں ایویں فلاݨا بندہ آیا ٻیٹھا ہے تے او اے ڳالھ آہدا ہے۔ ماشاءاللہ بیٹی ٻہوں فرمانبردار ہئی۔ اس آکھیا، ابو جان، جیویں بابا جان تہاݙا دل کرے، تہاݙا ہر فیصلہ میکوں آمین ہے۔ اس آکھیا، ٹھیک ہے بھئی، توں ونڄ اپݨے رشتہ داراں کوں گھن کے آ۔ اس آکھیا، میݙی ہک ٻڈھڑی والدہ ہے، او اس پوزیشن which نہیں کہ میں اوکوں اتھاں آݨاں۔ تساں جیڑھا نا میݙا نکاح کر گھنو، اس توں بعد جیڑھا ہے نا میں اپݨے چار رشتہ داراں کوں گھن کے آساں۔ بہرحال او اس ٹائم جیڑھا نا برادری کوں اپݨی کوں کٹھا کریندن، برادری کٹھی کر کے تے نکاح پیندن۔ نکاح پا کے او جیڑھی گھدی ودا ہئی اپݨا ڳاں تے وچھی، او اوکوں حق مہر اچ ݙتی سی۔ نکاح تھی ڳیا۔ اس آکھیا، اتنے ݙینہاں بعد میں آساں، اپݨی دلہن گھن ویساں۔ اس توں بعد او آئے اپݨے رشتہ داراں کوں گھن کے، اس کوں عزت نال گھن ڳئے۔ تے اس جیڑھے گاؤں دے لوگ ہن، بڑے خوش ہن کہ یار کتنا اچھا بندہ ہے۔ تے انہاں وی رل کے اس دی دعوت کیتی، گاؤں والا رل کے، تے سارے گاؤں اپݨے استطاعت دے مطابق تحفے تحائف ݙتن کہ کیا بات ہے۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ اے جوڑ جیڑھے ہن نا، اسماناں تے لکھے ہوئے ہوندن، اتھاں دنیا تے نہیں۔ اللہ پاک انہاں کوں خوشیاں نصیب کرے۔ جیڑھے اللہ دی رضا تے راضی تھی ویندن، اللہ پاک انہاں واسطے ہک انعام مقرر کیتا ہے۔ کیونکہ او وی سخی ہئی، او وی سخی ہئی، او وی اللہ کول ݙرݨ والی ہئی، اے وی اللہ کول ݙرݨ والا ہئی، تاں اللہ پاک انہاں کوں ملا ݙتا ہے۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ تے کل ملسوں تے انشاءاللہ ہک نویں کہاݨی دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔